الحمد لله رب العالمين، صلى الله على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين. أما بعد۔ واجہ جستائیں کہ قرآن مجید ءَ کہ آ درتگاں اور استعمال کنگ نہ بنت، شانی حکم چی، چون بکن؟ قرآن مجید چونکہ احترام کتاب ہے و اللہ کلام اور ہدایت نور ہے۔ قرآن مجید کہ وقتی کوہن بیت، آئی یعنی استعمال قابل نہیں۔ گڑا آئی علماء دو طریقہ کہ استیں آئی بیان کتا کہ آ بایدیں ہمے ڈول کنگ بباں۔ یکے آ ہمشی کہ کل کنگ بباں، پچ ءَ پتایگ باں اور پدا کل کنگ باں، اور کل کنگ ءَ انچیں جاگہے کہ لگتمال مباں اور سلیں جاگہے مبی۔ اے مذہب احنافانی اور حنابلہ یعنی مذہب ہمے ڈولا ہیں کہ مصحف قرآن مجید ءَ کل کنگ بباں شریں جاگہے یا پاکیں جاگہے یا ہنچیں جاگہے کہ اودا لگتمال مباں۔ تو اے فتویٰ علماء یعنی ہستیں۔ اور ہمے پیما دومی طریقہ ہمشیں کہ سوچگ، قرآن مجید سوچگ بباں، یک جاگہ کنگ، مچ کنگ بباں چیزے تہا اور سوچگ بباں۔ اور اے مالکی و شافعیان قول ہے۔ اور اے عثمان رضی اللہ تعالی عنہ اقتداء و دلیل، آہانی عثمان رضی اللہ تعالی عنہ عمل ہے۔ پرچہ کہ صحیح بخاری ہستے، واجہ عثمان رضی اللہ تعالی عنہ وقتی کہ بی بی حفصہ گوشتے، مصحفے کہ تئی کرا ہستے، مصحفہ راہ دے، ما اشیا کاپی کناں، نبشتہ کناں، پدا ترا دیانی۔ بی بی حفصہ ہم مصحف راہ دا، تو زید بن ثابت، عبداللہ بن زبیر، سعد بن وقاص، سعید بن العاص، عبدالرحمن بن الحارث، اے واجہ عثمان حکم داتا کہ اے اشیا کاپی کنے، درستاں نبشتہ کنے۔ پدا درستش نبشتہ کت، ہمے نسخہ ہی نبشتہ کو۔ اور ہمے نسخہ عثمان رضی اللہ تعالی عنہ مردمان راہ دات پہ وانگ واسطہ۔ اور اے دگہ، وأمر بما سواه من القرآن في كل صحيفة ومصحف أن يحرق۔ اور اے دگہ مصحف کہ اے دگہ چیرنتا، گڑا آئی حکم داتن کہ شام بسوچت۔ اذا بسوچت۔ عثمان رضی اللہ تعالی عنہ ہنچو کت۔ صحابہ کرام موجود ہیں، حضرت عثمان زمانہ کا کس ہچ نہ گوشت۔ نہ گوشتی طریقہ غلط ہیں۔ تو اے یعنی طریقہ ہیں، دو طریقہ علماء ذکر کتگا۔ تو ہمے ڈولا مردم بکنتے۔ اور ہمے پیما اگاں مرچیگیں زمانگا ہما مشین نے ہستیں کہ آ انچو درشیت، ہلاسش کا پہکا۔ اگاں چشیں مشین کہ دستا کپے تو ہستیں علاقہ ءَ، گڑا آئی ءَ ہمودا ہمے مشین ءَ بدینت، آ بالکل ہلاس کن درشتے، گڑا بزاں ہلاس۔ اے ڈولا ہم بیت کن۔ اور اے ڈولا ہم بیت کن، مثلاً آئی ءَ دریائے تہا برے اور آہاں بند کنے چیزیا اور آئی ءَ گرانیں چیزیا گوں بندے جہلا رونت، پدا در میانت کرا مرونت۔ اے طریقہ ہم بیت کن۔ بلے شرتریں طریقہ ہمشیں کہ کل بکنے یا کہ آ سوچگ باں شریں جاگہ یا شریں علاقہ یا اور یک جاگہ کنگ باں۔ یا کہ خلیجن توکا ہنچیں ڈبہ ہستیں سرکارا و چینا ایر کتگاں، ادارہ یاں کہ ہمے ڈبہ ان توکا ایرش کنے۔ ہمے ڈبہ یاں کہ آ خاصیں ہمے اوراق مقدسہ ہن لکھتا، ہما اوراق کاغذ کہ آہاں اللہ نام مانت یا کہ قرآن مجید ہن چن، اے ہمے ڈبہ ان توکا کنے، آ وت پدا وتی ڈولا اڈش کنے۔ والله أعلم، وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين.